هڪڙو هو بادشاهه، بادشاهه پاڻ خدا، زمين ٽڪڙي رو بادشاهه هوندو، جنهن جو جيڪيرو نانء هوندو گل بادشاهه. گل بادشاهه ۽ ڦل وزير ٻئي آپت ۾ اپڻي گل بادشاهه هوندو، ڦل وزير هوندو ۽ ڦل وزير وارو ڇوڪرو ۽ گل بادشاهه وارو ڇوڪرو ايئن ٻنهان ري آپت ۾ سنگت لڳي. جڳ ته دوستو جيڪو به بارسا اگر سڻو ٿا ته هي گيان ري بات جيڪو هي به سڻو بت بڙيا لڳي ٿو اوهان نيا هو تو چينل سبسڪرائب ڪريا جڏهن واري آپت سنگت گل بادشاهه واري ڇوڪري اهي ڦل وزير واري ڇوڪري جي سنگت لڳي. سنگت لڳي ان ٽائيم ڪهڙو ڪم ڪريان ته ڦٽي ڪيان ته ڇوڪري نه ڀئي پڙ تون وزيرائي ڪوڻ ڪر. بادشاهه پٽ رهيو ٿو بادشاهي ته هلسي وري پڻ وزير وارو ڇوڪرو رهيو ٿو وزيرائي ڪوڻ ڪرسي. تڏهن اهي جاڳا رهيا مهينا. ماڙهو ڪيان ته ڀئي ڇوڪرا پڙ ڇوڪرا فل وزير وزير آئي هلي ڪونهي وزير آري ڇوڪري نا ۽ گل وارو ڇوڪرو نه ڏسو ٽو لکيان گل بادشاهه ۽ گل بادشاهه ڏسوٽو لکيان ته ڇوڪري نا ڏھ سال رو ڪوري گگر ڀريوڙي پاڻي ري ۽ ڪارو وڳو ڪارو گهوڙو اهي سڄا رکي ڇڏيان ته ڇوڪرو پڇو آيو ڪوري گگر رو پاڻي پيئي ۽ ڪارو وڳو پير تي اهو ڪاغذ لکيوڙو پيو هوندو چٺي جيڪو مٽيء مٿي خدا لي وسيلو رب رو روانو ٿي گيو. سير ر ڇيڙي مٿي آيو. انهيء ٽيم هو ڏٺائين ته بڻيا مور دوست ڪنهن موڪلايو ڪونه. ڦري پڇو آيو ۽ ڦل وزيرار ڇوڪري ني ڪيائين ته مان اڄ ڏسوٽو لکيوڙو هون جائين ٿو ڏھ سال پڇو آئون ڪونهي. جڳ واھ واھ. ته دوست ڪيائين ڪي تون جائين ته هون هلس ڀيڙو. همين ٻيلي اهي روانا ٿيا. ٻنهي روانا ٿيا، اڪلي اڪلي نڪريا. ٻيجي هڪي بادشاهي ۾ گيا جڪي جا گهر ۾ نا گل بادشاهه وارو ڇوڪرو هوندو اهي ري ويهان ڪريوڙو هوندو. اٿ جاء ويهان ڪريو هوندو. بادشاهي ۾ گهمتو ڏٺو ڪي ڀئي فلاڻي بادشاهي رو ڇوڪرو گل بادشاهه رو ڇوڪرو هت گهمي رهيو آهي. جڳ واهه واهه ۽ گل بادشاهه رو ڇوڪرو گهمي رهيو آهي جهلي نڪاح پڙهائو ته جهلي نڪاح پڙهايان ٿا. نڪاح پڙهايان ٿا رات ري سيج ري رات ٿي ان ٽيم وڃي کٽ مٿي جاء سمهي رهيو بادشاهه هوندو اونگهه آئي ري. آن جيڪو ڦل وزير وارو ڇوڪرو هوندو جيڪو نگاهه رکيان ته ڪيان ته ڀئي بادشاهه آهي جوان پر آيو ملڪ راڻي نڪري اگل ڪري جيڪو اهي ڦل گل بادشاهه وارو جيڪو ڇوڪرو هوندو نه اهي ري او سٽڪائي نڪري ته ٻاهر يا گاهه سير ري گڙي مٿي گيهه ته گانء ري گڙي ۾ گيهه ته هڪ پيپڙ آهي جيڪر نيچا سامي ٻيٺا آهن تپسا پيا ڪرين سامي ڪيان ته جهلو هيء نه مارو ڪٽو تڏهن ڪيان ٿي منا ٻنڌو ڪٽو ڪيئن ٿا تڏهن ڪيان ته تاج جيارو مڙس ڇڏي هتي تون ڪيئن آئي اهي نه جا ماري ڪري پڪو ڪري هليا پڇيس. انهيء جا گهر مهينا اي ته سٽڪائي رواني ٿي پڇي ڦل وزيرار ڇوڪري ڏٺا ته ڪي جاسي مارسي برو ڀروسو ڪئين ڪونهي اها اها ٻي گهڙي تيجي گهڙي همراهه پانتري گيو اي نڪري جيڪو گي بادشاهه رو ڇوڪرو ستو هوندو ٺوڪيان ٿي تروارو ڌڪ جيڪو مٿو پرو جائي کريو. جڳ واھ واھ ته ڇوڪري رو مٿو جائي پرو ڪريو. اي آيو ته ختم ڪري ڇڏيان ٿي. گيو پيٽي ٺاهرائي لي آيو لوهار ڪني. پيٽي ۾ لاس گتي بري سوئي رهيو. اسورو ڏينهن اگهو مٿو ڪٽڻ لڳي ڪي مان جو مڙس هيء ماريو. ڀئي بادشاهي سڄي ڀيڙي ٿي ڪي تين ڪيئن ماريو ڪيان ته جين ماريو جين ماريو مان جي فلاڻي رو ماڙو هندو آن هون اهي ڀيڙو آيو هوندو مان جي وزيري رو ماڙو هي مين ماريو هون ڄاڻي مان جو ڪم ڄاڻي اهي نه کڻي جائيندو پڇو اوهان جو ڪو مطلب ڪونهي. اي ويليء ۾ سچي ڪري ٿو اهي جا گهر مهينا بادشاهي ر مهينا پرائي بادشاهي ۾ ڪوڻ منع اهي وزير ري کڻي روانا ٿيو. ٻي جي ملڪ مهينا ٻي جي بادشاهي مهينا نڪريا اهي جا گهر مهينا اهي وزير آر ڇوڪري ري شادي ڪريو ڏني پل وزير آر ڇوڪري ري اٿي جائي نڪاح ڪرائي گي ۽ وزير آر ڇوڪري ري وزير آر ڇوڪري ري نڪاح ٿي نڪاح ٿي تني اهي ري سيج ري راز کٽان کپين ٻي ڪي بنا ڇوڪرا ٻي کٽان تون ڪيئن کپيندين ٻي کٽان نه ڪي ڪرسين تڏهن ڪندا کٽان منا ٻي کپيندي هڪ ئي کٽ مان جي کپي ٿي منا پيٽي رکڻ نه واسطي تڏهن ڪندا پيٽي نيچي رکي ڪندا پيٽي نيچي رکان ڪوني کٽ مٿي رک کٽ نيچا رک کٽ نيچا رکان ڪوني پيٽي کٽ مٿي رکيان ته کٽان ٻي ليايا چڪو ۽ چڪوئي ٻئي ٻولڻ لڳا ڪي فلاڻي بادشاهي رو بادشاهه جهڙو گل بادشاهه رو ڇوڪرو ۽ ڦل وزير رو ڇوڪرو ڦل وزير ري ڇوڪري ري اڄ شادي نڪاح ٿي اهي ري سيج ري رات ۽ ڦل وزير رو جيڪو گل بادشاهه رو جيڪو ڇوڪرو هو اهو لاس رکيو پيٽي ۾ نه ستو آهي. اهي پيپڙ را پن جيڪي پيا آهن لساڙي ڪوئي مٿي لاس مٿي ڇنٽي ته سڏ ڪري جهڙو نالو نانء جهڙو آهي اوڙو نانء کڻي سڏ ڪري ٿو بندو اٺي تيار ٿئي. ۽ ڦل وزير آري جيڪو بڳواري جيڪو آندي اهي سڻياندي به اي ڦٽا ڦٽ پن لساڙي برا لي آئي ته گل بادشاهه ري ڇوڪري مٿان پيٽي کولائي مٿي ڇٽي کي نانء جيڪو جيڪو سڏ ڪر ته اچو ٺي ته تنا ڪنهن کي پيٽي مهينا ماڙو اهي بادشاهه ڇوڪرو بادشاهه رو ستو آهي اهي ڪين تون سڏ ڪر ته پتو پئي. سڏ ڪري ڇوڪري ڏانهن اوچو اٺي آريو. اي اها مان نڪريا روانا ٿيا. جڳ واهه واهه. اي روانا ٿيا ته روانا ٿيا ان ٽيم. هڪلي نڪريا ايڪي بادشاهي پار ڪريانا. اگها گيا جڪي جگر مهينا رات ڏينهن تپيو ته ڏينهن تپيو ڏينهن تپيو اهي جا گهر مهينا پياس لڳي تس لڳي پاڻي رو جگاڙ ڪريان نه تڏهن ڦل وزير واري ڇوڪري نه ڪيان ته گل بادشاهه واري ڇوڪري ڏي خبر دوست هون مران ٿو تس منا تو پاڻي پا. پاڻي اها اها جويا ته نيڙو تڙو پيو نو جڪير مٿي نانء لکيو پيو آ گل وقاص راڻي گل وقاص راڻي نانء لکيو پيو اهي پاڻي رو بندوبست ڪري پڇو آهي ته ڪيا ليايو ڪين اهي ڪوهي ۾ ته هلو ڪوهه بتاڙ ڪوهي مٿي نانء لکيو پيو نو گل وقاص راڻي او نانء مٽي سان دڙي ڏاڍو ڪري آيو. مٽي سان دڙي ڏاڍو ڪري آيو ڪي ڏٺان ته تو ڪاس گل وقاص راڻي آڻي ڏي گل وقاص راڻي درياء ري وچ ۾ ويٺي هون ڪيائين لياس. اي پڇو آيو جت اهي راڻي رو نانء لاريا گڙي گيو نانء لکيو پيو گل وقاص راڻي. تڏهن ڪيان ته گل ڦل وزير را ڇوڪرا مانجا دوست جيڪڏهن پرڻيجس ته اهي گل وقاص راڻي پرڻيجس ٻي جي هون پرڻيجان ڪونهي جي مانجو دوست هئين ته منا پرڻائين ته اهي جي پرڻا نيتاڻي پڇي آپڻا ميلاپا ڪونهي. اهي اها اها ساميان ۾ پتو ڪريان ته ڀئي گل وقاص راڻي ڪيئن هٿ چڙهي. هيڪو ڀائي ٻيٺو هوندو ڪيان ته اهي ڪيان ته منا خبر ڪونهي مينهن کان اڳو وڏو ڀائي ٻيٺو آهي. اهو ٻيٺو تپسا ڪري اهي نه پڇ ته نه اهڙو پتو ڏيس. اهي ڪني گيو. اهي ڪني گيو تڏهن اهي جا گهر ۾ اهي ڪيان ته ڪي ڀئي گل وقاص راڻي ست ڪمرا ۽ ستان ڪمرا مهينا گل وقاص راڻي لڳسي لد صاحبانا هيڪو ڪمري رو دروازو کولسين اهي ساڳي ڪمري ۾ ست دروازا وري ٻيجا آهن. ستون دروازو کولسين، ستين دروازي ۾ گلوڪاس راڻي ۽ وچ مهينا ڪيئي مريوان رين کلان ٽنگيوڙين هوسين، باهه ۾ ڀريوڙين، ڪيئي سينهان رين ڌوڪران ڪرتين هوسين. جڪير مئي تون م گهٻرائي، آ ايئي مٿي نانگ رو پهرو اي. اڌي را ڏنڪا لڳيندن ۽ نانگ ٻاهر نڪري ٿو. نانگ ري واسطي اهڙو ڪو پڃرو ٺاهي نانگ ڦاسائي مار. نانگ وڏو اي، اجگر نانگ. ۽ نانگ نه ڦاسائي تون مار. ماري راسين. انهي کان ان جي جيڪو اهيري مڻ جيڪو اهي مڻ انهي پاڻي مٿي جهلسين ته پاڻي وند ٿيسي. پڇي تون مئي وڙي هليو جا اتنا رستا لڌسين اتنا گل وڪاس راڻي نه جائي ملاسين. واه واه. اي سارو ڪم تيار ڪري آيو. پڃرو بڻاياندي پڃرو بڻايو ته ناکياندي تڙي نيڙو. اڌيرا ڏڪا لڳا نانگ نڪريو مڻي ٻاهر رکي. سوجهرو ڪرتو ڪرتو جائي اهي پڃري ۾ ڦاٿو. نانگ راز رو پونڇ پٽڪي پٽڪي ختم ٿي گيو. اسور رو ڏينهن اگهي ته اٺيئي جوئي ته مٿي سوني ڪيڙي هلين پئي. چيائين ته جيء ري ماڙهو جيء ري جانور مٿي ڪيڙي هلي ڪونهي، موهه ختم ٿي گيو آهي. مڻ لي جيئن ڪري اهي پاڻي ۾ ته جهليان ته پاڻي بند ٿي ويو. پاڻي بند ٿيو اهي هليو گيو دروازا کولتو کولتو ستون دروازو وڃي کوليان ته جائي اهي جڳهه گل وقاص راڻي ستي پئي آهي. گل وقاص راڻي نه ٻانهن ۾ جهلي اٺي آريان ته ڪي ڏي خبر چار هلو. ڪي تون انسان اهي کوهه ۾ ڪيائين آيو. اهي ڪيان نه هون جيائين آيو جيان آيو رو. آن مان جو بادشاهه هٺ چڙهيو بادشاهه سان ته اجي نڪاح پاس هي تون هل. اهي گل وقاص راڻي نه تاڻياندي لي نڪريو ٻاهريا نڪاح ڪراياندي. نڪاح ڪرائي رهيو انهي ٽيم اهي روانا ٿيا. روانا ٿيا هڪ جڳهه رات رات پئي ته چڪو ۽ چڪوئي ڳالهائڻ ٻولڻ لڳا. گل بادشاهه ۽ ڦل وزير اونهارا ٻئي ڇوڪرا آهين جيڪو ات ٻيٺا ستا آهين ۽ چڪوئي ڪياندي گهر بيتي ڪرون يا پر بيتي چڪوئي ڪياندا پر بيتي ڪر ته جيڪيرو ڀلو ٿئي. ايان ڪياندا گل بادشاهه ۽ ڦل وزير اينهارا ٻه ڇوڪرا آهين ات ستا پيا آهين. اسور را ڏينهن اگهي ايا مان روانا ٿيسين. وڏي هڪ ٻورڙي آسي، جيڪي ٻورڙي ري نيچا ڪري ننگسين مٿان ٽارو تٽسي ٻئي ختم. تڏهن ڪيان اها بچا تو، چي اها بچا تو. اها بچا ته، اها بچا ته ڪي اڳيان سانڍ مڙيوڙي اوسي. جڪيرو کير پيسين، ڏڌ ٻنهي ختم. اها بچا تو، اها بچا ته ڪي ٻئي ڏونگر آسين، جڪار وچ ۾ گهوڙا ڪڍسين، ڏونگر ڀيڙا ٿيسين، ٻنهي ختم. اها بچا تو، تڏهن ڪئين اها بچا ته يار ڪوٽ ري مهينا بڙسين يعني ڪوٽ ري نيچا جيڪو ديوار بڻائيڙي هي ڪوٽ ٺارايڙو هي آپين مارواڙي ڀاشا ۾ سمجهان تني ڪوٽ رو مطلب ڪي هي ڪي آپين اسڪول ۾ بڙاندا تني اسڪول ري مٿان پورو مطلب چاري پاسي بائونڊري ڪريوڙي هي ته مٿي وچ ۾ بورڊ لڳوڙو هي يا گجرات ۽ راجستان نڪراندا تني بورڊ ڪوئي لڳوڙو هي ته مٿي بورڊ لڳوڙو هي نيچا ٿي نڪراندا. تڏهن ڪيان ته ڪوٽ لڳوڙو اهي ڪوٽ نيچا نڪرسين ته ڪوٽ ري ڇت تٽسي، مٿي ڪرسي ٻنهي ختم. ڪوٽ مٿي ڀاروٽ چاڙهيڙا هوندا، اهڙو وڏو ڪوٽ بڻايڙو هوندو، اهي نيچا رستو هوندو، مٿي بورڊ لکيڙو هوندو، بورڊ لکيڙو هوندو، اهي مٿي لکيڙو هوندو ڪي اهي جيڪي بادشاهه ري بادشاهي هوندي، گل بادشاهه ري بادشاهي ۾ بورڊ لڳوڙو هوندو. اهي ڪندي اتان بچا تو، ڪي اتان بچا تو، گهري جاسين، گهري ٻيسين مئل ۾، مئل مٿان ڇت ٽٽسي، رات رو آسي دهر بادشاهه، آ دهر بادشاهه آسي آسمان مان، لت ٺوڪسي. اهي جاڳار مهينا محل ٿئي جا سي ڀيڙو، ٻئي ختم. اها بچا تو، اها بچا تو، رات رو نڪرسي نانگ، آن ٻارهي ري مهينا نڪرسي، ٻارهي ۾ اهي ري ال ٻارهي جيڪو هوسي لاريا، پلنگ بڇائڙو پلنگ ڪني آئي مٿو پڄسي، لار لي پونڇ جيڪو ٻارهي ۾ ٻار راسي، ايڏو وڏو نانگ آئي ايان ختم ڪرسي. اها بچا تو، اها بچا تو، بات ڪري جيڪي سڻائي او ٿيسي پٿر. پڇي، پڇي اهي پٿر مٿان جيڪو گل وڪاس راڻي ري جيڪو ڇوڪرو پيدا ٿيو ۽ اهي رو خون چٽو انگري رو لي اهي پٿر مٿان لڳائي ٿو پڇي اوڙا را اوڙا. ته جڳ واوا، اي اسور رو ڏينهن اگو اها مان روانا ٿيا. ٻورڙي ڏٺا ٿا ڪي رتان ٻيران ۾ ڀري بيٺي ڳاڙها لال. تڏهن گل بادشاهه نه ڪيان ته گل بادشاهه ري ڇوڪري نه ڪيان ته ڦل وزيرا ري ڇوڪري ڏي خبر دوست اڄ آپين گهڻا ڏينهان کان هلون ٿا اهي رستي ۾ اهي ٻورڙي مٿا ڪري هلسان. نيڙا گيا ته ني گهوڙي ني باغ نه نه تڻڪ جيڪي گهوڙو نئو نري اونچو ڪريو ٻورڙي جيڪو هندي وي مٿا ڪري گهوڙو سملي پاسي جائي پڳ کويا نه ته ٻورڙي ٽاهر جيڪو هندو جيڪو جين ٻورڙي هندي اڌ وچ ۾ جين ري جين ٽٽي ٽاهر هاڻي بڍي مٿي کيريو ٺڪا اها مان نڪريا اڳيان رستي مٿي سانڍ مڙيوڙي بيٺي هندي. تڏهن سانڍ مڙيوڙي بيٺي هندي، سانڍ مڙيوڙي بيٺي هندي. تڏهن ڪيان ٿا پئي ڏڌ پيسان. ڏڌ وارو تپيلو ڀري، جنهن ڪري اهو گهوڙي مٿان ڪري ڪڍيان ته هٿ ڇڏيان ته ڏڌ ڍريو. اها مان نڪريا، ڏونگر اچي پڳا، ڏونگر رکيان ٿا، اڄ ڏونگر بچا نڪران ڪونهي، ڏونگر مٿان نڪرسان گهڻا ڏينهن ٿيا. ڏونگر مٿان بادشاهه ري ڇوڪري ڏني تڻڪ. ڏونگر ري مٿان گهوڙو ٽپيو. آن اهي وزير وارو گهوڙو لاريا رهيو جيڪو پونڇ آئي ڏونگر ري وچ ۾ رهي اٿي. اي اها مان روانا ٿيا جائي پڳا آپري گان سير ۽ بادشاهي ۾ پڳا اهي ٽيم. ڪيان اڄ ڪوٽ نيچا ننگا ڪونهي ڪوٽ مٿا هلسان ڪئي وقت ٿيو آ پانا گهوڙي نه ڏنا ته تڻڪ جي گهوڙ ٽپ ڏنا ته ۽ ڪوٽ ۾ پهريا ايان اوريا ڍارو ڪرايا نه ڪيان ته گاهه ۾ جائين ته ڀئي جوئي آئين ڪوئي بوڍو ٺڍو ڪوئي گذاري گيو آهي آپين هلان ڪوئي جيرو ئي ناکي بيٺو رهي بدائي ني لي اي اها مان نڪريو جيڪو گاهه رمئي آيو ڪيان ته گل بادشاهه آرو ڇوڪرو پرڻيجي آيو آ، ٻاهر جان هون روڪي آيو آ، ابي ائين ڪرو جيئن ڪپڙي رو ميل راتو رات تيار ڪرو، اسورو ڏينهن اگهي مئي پاڙسان. اي لڳا ائين محل ٿيڻ تيار ڪپڙي آرا ڪپڙو ڪي سريان آرا سريا لٺي رو ڪپڙو محل اوڙو رو اوڙو تيار ڪري چاليس ڏينهن لڳي گيا. محل تيار ٿيو اهي ٽيم روانا ٿيا ڪين اڄ ڪوٽ مٿا ڪري هلسان. ڪوٽ مٿا ڪر گهوڙي ڏنا ته تڻڪ گهوڙو جائي ٻاهرلي محلي پاسي پڳو. لاريا ڪوٽ رو دروار جيڪو هن دروازو تٽو نيچو هيٺا ڪريا. آن.